خواجہ غلام فرید آہدے، حقیقت محمد دی پا کوئی نی سڳدا، اتھاں چپ دی جا ہے، الا کوئی نی سڳدا۔ ساݙا نبی خود فرمیندے، فرمایا، صحابہ، میری حقیقت کوں میرا خدا ڄاݨدا ہے، تے خدا دی حقیقت کوں مصطفیٰ ڄاݨدا۔ میں ڄاݨداں جو خدا کون ہے، اتے خدا ڄاݨدا ہے جو محمد مصطفیٰ کون ہے۔ صحابہ کرام عرض کیتی، کملی والیا، تہاکوں خدا ڄاݨے تے خدا کوں مصطفیٰ ڄاݨے، ساݙے واسطے کیا حکم ہے؟ اساں عقیدہ کیا رکھوں؟ اساں کیا سݙوں خدا کوں اتے کیا آکھوں تے محمد مصطفیٰ؟ تہاݙے میݙے نبی فرمایا، صحابہ، اللہ رب العالمین کوں خالق منو، میں محمد کوں مخلوق منو، اونکوں طالب منو، میکوں مطلوب منو، اونکوں محب منو، میکوں محبوب منو، اونکوں مالک منو، میکوں مملوک منو، اونکوں رازق منو، میکوں مرزوق منو، اوندی خدائی منو، میݙی مصطفائی منو، اوندی ربوت منو، میݙی نبوت منو، اوندی خلقت منو، میݙی امت منو، اونکوں چندر بݨاوݨ والا منو، میکوں ݙو ٹکڑے فرماوݨ والا۔ فرمایا، اونکوں پتھر پہاڑ بݨاوݨ والا منو، میکوں پتھراں توں کلمہ پڑھاوݨ والا منو۔ تہاݙے میݙے نبی فرمایا، اونکوں رب العالمین منو، میکوں رحمت للعالمین منو۔ ول سارے رل کے مل کے چا آکھو، مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے۔ یاد رکھو، اے سرداراں دے نعرے عارضی ہن، انہاں دی سرداری وی مک ونڄݨی ہے، نعرے وی مک ونڄݨن۔ کوئی بندہ نعرہ لاوے سردار دا، توں اڄ نعرہ لا خدا دے یار۔ سݨو، میں آہدا کتنے خوش نصیب ہیوے۔ کوئی محفل بݨدی ہے چودھری دی خاطر، ملک دی خاطر، امیر وزیر دی خاطر، اور ذہن بݨا کے ٻہو، اڄ تساں آئے ٻیٹھے ہو، کل جݙݨ تیݙا وارا آیا، لوکاں منجا چایا، اڄݨ میت قبر دے ٻاہروں ہوسی، میلاد آلا نبی پہلے انتظار کریسی۔ میݙا نبی غمخوار ہے، غم گسار ہے، وفادار ہے۔ مل کے آکھو مدینے والا امت دا لجپال ہے۔